السلام علیکم۔ واجہ شما وش جوڑیت؟ من گلائشاں اے واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی تاموریں بانگواہ یک قصہ ای وانا بنام کچرا سیٹھ۔ گلائشیں وانانی۔ حاجی انارگول مڑاداریں مردے ات۔ دیر ات کہ یک یتیم خانے پچ کرتگ ات۔ آئی وت کچرہ ءِ کاروبار کت۔ آئی وت کچرہ ءِ کاروباری کت۔ چہ اولی آشوب ءِ سر آ دز بوتگ۔ دزانی نہ بلکہ راہزنے۔ بل وتی گوشت، آ اود ءَ پوج جرنیل بوتگ۔ حاجی ءِ کچرہ ءِ گدام کلی گلامو ءَ یک مزنیں سیڈن ڈگارے سرا ات کہ آئی پہ کرایہ زرتگ ات۔ اود ءَ کچرہ مچ اتنت۔ اود ءَ کچرہ مچ بوتنت۔ اود ءَ کاریں و بیکاریں جتا جتا بوتنت، بلے اود ءَ ہچی بیکار نہ ات۔ کچرہ گدام ءِ یک کنجے ءَ چنڈوخانہ ات، واجکاری چنڈوخانہ ات۔ اے پراہی پسند ءَ وابجاہ و ترجاہی ات، وابجاہ و ترجاہی ات۔ اے پراہی پسند ءَ وابجاہ و ترجاہی ات۔ و ہمائی کرا آئی یتیم خانہ ات۔ چودا ہما کہ پیسی جنگ مرتگ انت۔ چودایاں ہما کہ پیس جنگ مرتگ انت، اے درستاں پناہ دئوک حاجی انارگل ات۔ نارگل مہلوک ءِ حاجی للہ و پولیس ءِ چنڈو للہ ات۔ نارگل مہلوک ءِ حاجی للہ و پولیس ءِ چنڈو للہ ات۔ آئی چندہ چہ کرت زکات گپت۔ آئی چندہ کرت زکات گپت۔ کسانیں مسیتی بستگتی۔ گوں دار و تگرداں۔ کسانیں مسیتی بستگتی گوں دار و تگرداں۔ آ وت پنچ وہد ءَ نمازی ات۔ آ حاکمے ات، ظالمے ات، نرنڈلے ات۔ چوریانی سرا گزب ات۔ گوشتی ادبش دیاں۔ گوشتی ادبش دیاں۔ ابید ایشاں پولیس ءِ چارو اتنت۔ ایندگہ وہد ءَ چورو و گونڈوان ءَ ہورکیں گونی بڈی دات انت و پہ کچرہ ءِ مچ کنگ ءَ۔ السلام علیکم۔ واجہ ڈاکٹر نعمت اللہ گچکی ءِ کتاب تاموریں بانگواہ، ہما کچرا سیٹھ چنڈک منتا وانانی گلاشن۔ ترے دیوانتر کہ آ وتی پنچ وقت نمازی ونت، آ وت پنچ وہدی نمازی ات۔ آ حاکمے ات، ظالمے ات، نرمدلے ات، چوریانی سرا گزب ات۔ گوشتی ادبش دیان، ابید ایشاں پولیسیاں چارت۔ ایندگہ وہدا چورو گونڈوان ءَ ہورکیں گونی بڈئی دات انت و پہ کچرا مچ کنگ ءَ در کپت و شنگ بوتنت۔ ادا و اودا۔ روچ ءَ ورد وراک کچرے جاہ، سڑکانی سرا، کوٹانی تہا کپتگیں نیوگانی سرتگیں، کپتگیں نیوگانی سرتگیں ٹکر، نانانی ٹکر و ہمے ڈولیں دگہ ورگی شے و شپا نان پیماز یا لاپ داتگیں پٹاٹے آپ و ہشکیں نان۔ حاجی عاشق تب و یارباشے ات۔ حاجی عاشق تب و یارباشے ات۔ حاجی انارگل ہستومندیں بچہ خوشانی خدمت ءَ، ہستومند بچہ خوشانی خدمت ءَ پہ وشی کرت۔ برے برے پولیسی لوٹت پیلہ کرت۔ پولیس ءِ لوٹی ہم پیلہ کرت۔ پرآیانی خدمت ءَ بچکی دیم دات۔ بچکی دیم دات، آئی ہمد ءَ پدا ہندگی، ادا ہمد ءَ پدا پہ ہندگی گوشت کہ جنگ کارے نہ انت۔ جنگ کارے نہ انت۔ گل جان یک زیبائیں بچکے ات۔ گل جان یک زیبائیں بچکے ات۔ آئی پس جنگ ءَ مرت، مات خان ءَ بہا کرت۔ اے بچک اد ءَ رہن کرت۔ اے بچکی اد ءَ رہن کرت۔ آ شررنگ ات، ہجگ ات، نازک ات و وشیں ناچ کرت، وشیں ناچ کرت، ناچ کرتی۔ اگہ خاصیں مہمانے بیاتیں، گڈ مہپر بوت۔ مجلس گرم بوت، مجلس گرم بوت و بستر ہم گرم بوت۔ چنائی ءَ آ سیٹھ لالا، چنائی ءَ آ سیٹھ لالا ءِ پادانی پرنچوک ات و پہ وتی شریں سنگتاں ہم دیمی دات۔ و پستہ جان یک دگہ شررنگیں ڈولداریں کسان سالیں بچکے ات۔ پستہ جان یک دگہ شررنگ و ڈولداریں کسان سالیں بچکے ات۔ اے لالا ءِ وتی جند ءِ بہر ات۔ آئی نزیک ءَ دگہ کس ءَ آئی را نہشتی۔ بلکہ پہ سرکپتی شریں حاکمی راہ داتی۔ گیشیں سیمسرے آ دستی حاکمان ءَ۔ اے بچک ءَ را مردم گل جان گوشتنت۔ مردم گل جان گوشنت۔ چنا ہر کس ءَ را دو نام پر کرتگی۔ ہر کس ءَ را دو نام پر کرتگ۔ آئی بنی نام کس ءَ نزانت۔ ذات شرذاتے معلوم بوت۔ آئی پس جنگ ءَ مرتگ ات۔ آئی سنگتی ءَ جن پہ وت برت و مال چیری جت و لالا ءِ سر سودائی کرت۔ لالا چنا آ مرد کوہنیں سنگتی بوتگ۔ لہتے وہد گوست و حال بوت کہ لہتے مردم ہمے بچک ءِ پد و رند ءَ ہمدا اتکگ انت۔ کچرا سیٹھ ءِ شپوئی شپ ءَ اے بچک دگہ جاہ، شپوئی شپ اے بچک دگہ جاہے برت چیر دات۔ آئی وت ہر وہد ءَ ہمے ڈولیں بچکے برت چیر داتگ ات۔ اودا آیان ءَ پہ ہر کاران ءَ، پہ ہر کاران ءَ بہائی کرت۔ اے بچک آ جاگہ ءَ سک تنگ بوتنت۔ درستیں روچ ءَ کار و پد ءَ وراک کم ات۔ لٹ منی سرا ات و پدا نپادے گرم کنگ ہم سرباری، نپادے گرم کنگ ہم سرباری ات۔ ایشان اود وتی پیش جاگہ باز گیر است ات۔ اود سک آرام تیں۔ گیوجانش ہم گون ات۔ دزوشی ہم رسیت۔ گل جان یک روچے گوں وتی دل ءَ شور کرت کہ آ چود ءَ یک کرے بیت و پر وت تچیت۔ چارو آیانی سرا ات انت۔ یک چوٹوے ہر وہد آئی ہمراہ ات۔ یک شپے آئی چوٹو ءَ دست پادانی بست انت و برتی یک کورے تہا دوری دات رپت۔ اود ٹوہیں جنگلے ات۔ انچو آ پہ دیم وت شت، شت۔ پہ دیم وت سر گوں ڈنگان ٹولی کپت۔ سری گوں ڈنگان ٹولی ءَ کپت۔ آیاں گوں وت ءَ کوتر کرت برت۔ آیاں گوں وت ءَ پلش کرت برتش۔ یک روچے جنگل ءِ لمب ءَ سڑک ءِ نزیک ءَ آئی چم دچم کرت و ٹرک ءِ دمب ءَ لچت و ٹرک ءِ دمب ءَ لچت، کمے دور شتنت۔ ڈرائیور ءَ دیست، آ مکان نوں زبر انت۔ چمک چمائی چک و ویس دزبندی و دستپنڈی ہمے ڈول ءَ ٹرک ءَ روان و جلان آ دو سے شپ گوں ڈرائیور ءَ بوت۔ آ دو سے شپ گوں ڈرائیور بوت۔ پدا یک روچے بیگاہ چمی کپت سیمسر ءَ، پدا چم دچم آ شت ہما دست بوت۔ اودا خانبولی ءِ سرا ہم، اودا خانبولی ءِ سرا ہم ہمے مزنیں ڈگارے ات۔ مردمی باز ات، کاری باز ات۔ آ دست سبک ات، آ دست سبک ات۔ زوت کاری ہیل کرت و نوں ہیروین و دگہ نشہانی چیزانی کار و دندائی ہم دستائی گپت۔ اے کاروبار تہا آ وت کسانیں سیٹھ، آ وت کسانیں سیٹھے جوڑ بوت۔ بہادر ات، بہادر جان ات، بہادر ات، جان پر ات، نہ ترس ات۔ سرکار کارندہانی گوں نزیکی پیدا کرت۔ آ زوت سیر بوت۔ ٹولی ءِ کماشے بوت و زوت پہ وت لشکری جوڑ کرت۔ زوت پہ وت لشکری جوڑ کرت و وت کمانڈر بوت و زوت دور نامتواری پرشت۔ منتواراں واجہ عبدالغفور دیوار خاص کون ملنگ۔ ہمدا خلاص بی۔ باز باز منتواراں۔